عسلامة عسلامة. توا باش نقراو ليكتور فرونسي 6e année module 7 page 102. به عبد الرحمن السلامي. Profiter de son temps libre, mon projet d'écriture, écrire une lettre à un ami ou à un parent pour lui parler de mes loisirs. معناها نكتب البروجي نتاعنا هنا باش نكتبوا رسالة باش نحكيو على الترفيه نتاعنا. Pour réaliser mon projet, je vais apprendre un poème pour faire le portrait d'un oiseau ou dans le grenier de ma grand-mère. هنا باش يعمل بورتري نتاع الوازو، باش يرسم لوحة للوازو ولا في البيت. احنا نقولوا بيت الخزين. بيت الخزين معناها اللي فيها نخزنوا فيها الجوي وكل حاجات نتاع الزايدة اللي في البيت نتاع غرامير نتاع جدة. Lire les textes, la lettre de Paul, la lettre de Daniel, la lettre de Monsieur Grepp. Me documenter sur la peinture, la sculpture, le théâtre de marionnettes. هذا اللي قلت لك عليه التياتر نتاع الماريونيت، اللي يعملوا ماريونيت بالقماش ويحركوهم يا من فوق بالخيوط يا من لوطة بالأصابع، يعملوا صباع مثلا الرأس وهذوما الاثنين اليدين ويقعدوا ويحكيوا معناها مع بعضهم زوزيدين هكا يبداو يحكيوا عسلامة لاباس لاباس سافا. فهمت كيفاش؟ وريهم هكا من فوق ويغطيوا الانسان ومن فوق يبداو يحكيوا هكا في الديكور اللي هما يعملوه، والا انت تطلع من الفوق ويحطوا الديكور من لوطه ويغطيك انت دو فاسون ما تتشافش، تشوف كان يديك معناها تحركهم بالخيوط. الدميه اللي تكونها وتعملها بالصوف وكل شيء تبدا متاع اطفال، وتبدا تتكلم. مره تتكلم صوت خشن، مره تتكلم صوت مثلا عسلامه ياخذوا السلام عليكم مثلا تجاوبوا هكا. فهمت؟ نفس الانسان يتقمص الكثير من الشخصيات هيك. التياتر دو ماريونيت يتسمى، معناها مسرح الماريونيت الدماء. هنا تستعلم على البنتور، على كيفية الرسم، اللوحة، الكاليتي نتاع اللوحة، البرودوي اللي ترسم به يكون اكواريل معناها مائي، والا يكون واللي هو بالقواش زاده، والا يكون معناها زيتي، لوحة زيتي وعلى القماش انواع السيبور، ولا على الفيتر على البلور. فما ياسر انواع معناها نتاع بنتور. لا سكولتور ولا على السيراميك. لا سكولتور النحت هنا تنجم اللي تشد حاجه وتقعد تنحت فيها، والا تنجم تكونها معناها تاخذ اون بات. البات هذيك اللي كيما الطبعه احنا اللي كي تصب المطر تراب وطين، الطبعه هذيك تشد معناها تشكلها كيما تحب انت وتخليها تشيح هيك زاد نقدروا نعملوها. Jouer au nombre passé. Utiliser un vocabulaire au thème loisir. Apprendre à utiliser le complément de temps. Conjuguer le verbe dire, lire, écrire au passé. Composer au futur et à l'impératif. Accorder l'adjectif avec le nom. Le mois dernier, Daniel a écrit une longue lettre, كتب رسالة طويلة à son grand-père, الجدو, pour le remercier de lui avoir offert un merveilleux piano. صح علي جدو هدي له بيانو. انا زيد كنت يا عبد الرحمن باش نشري لكم بيانو، اللي شريت لكم اورج وشريت لكم عود وشريت لكم جيتار. البيانو دفعت فيه شيكات وبعد عدلت على اني نشريه. مشيت معناها حطيته في البني خير، حطيته في البني معناها حاجة أصلح ميسالش. إن شاء الله فرصة قادمة للبيانو إن شاء الله. ربي يحل. ويرخص زاد السوم متاعو خاطر غالي شوية هو معناها البيانو. قديش يا ربي هو قبل؟ تعرف بكم كان البيانو؟ كان قبل ب 11 و 12 مليون البيانو، غالي ياسر، حتى 15 مليون. مثل اغلى من الكهرباء من السياره. توا وصل حتى معناها قديش، مليون ونص، 900 حتى 900 تلقى، اما مش ليس الكبير معناها اللي يطلع هكا.
ربي ان شاء الله. انا نحب ياسر البيانو، ياسر تعرفوني يعجبني العزف على البيانو، صوته لين ويعجبني به. Pour faire le portrait d'un oiseau, peindre d'abord un cage avec une porte ouverte. باش تعمل البورتريه معناها لوحة متاع الوزو، ارسم الساعة قفص مع باب مفتوح. peindre ensuite، ارسم فيما بعد quelque chose de joli، حاجة جميلة، quelque chose de simple، حاجة بسيطة، quelque chose de beau، حاجة جميلة رائعة، quelque chose d'utile، حاجة معناها تستعملها في من محتاجاتك. puis l'oiseau، ثم بعد العصفور. placer ensuite la toile contre un arbre، فيما بعد اللي قلت لك رسم مع التوال على القماش، معناها على ليس على البابي، ليس على على الورق، فهمتش؟ بلاسي ensuite فيما بعد، حط فيما بعد لا توال اللي هي قطعة القماش contre un arbre dans un jardin، بحذا الجردة، بحذا الشجرة في الحديقة. placer ensuite la toile contre un arbre dans un jardin، dans un bois، في غابة، ou dans une forêt، ولا في غابة زيادة. se cacher derrière l'arbre، حطها وراء الشجرة sans rien dire، بدون ما تتكلم أي شيء، sans bouger، من غير ما تتحرك. quand l'oiseau arrive، إذا كان جاء العصفور، s'il arrive، observer le plus profond silence، absorber معناها ابلع الصمت نتاعك في الاعمق صمت، فهمتش؟ ما تتحركش، خاطر هو باش يتخيل اللي كل قفص هذاك حقيقه، والرسم هذيك اللوحه حقيقه. attendre que l'oiseau entre dans la cage، استنى حتى العصفور يدخل في القفص. et quand il est entré، ولما يدخل ferme doucement la porte avec le pinceau، معناها سكر بكل لطف الباب متاع الكاج عندما يدخل العصفور بكل لطافة. معناها هنا جاك بريفير، هنا يمثل العصفور، يمكن نمثلوه بالعرس، على خاطر هنا ما ينجمش يكون ان شاء الله لا معناها حبس، لكن يكون حاجة طيبة انه معناها يرسم لوحة مزيانة، كأنه يرسم فتاة مزيانة ويضعها معناها في الشارع، أو في معناها موجودة البرا، مش محصورة باش يشوفوها الناس اللي هو يمثلهم زعما في الغاب وحيوانات توا كيفاش. معناها يشوف العصفورة القفص هذاك، العصفور اللي هو الزوج، معناها يشوف حاجة مزيانة، لون مزيان، يدخل تو دوسمون. اش تعمل هي؟ ولا البو متاع متاع الفتاة يعمل هكا، يرسم قفص صي، معناها يكتبوا الكونترا دو مارياج ويتزوجوا. معناها هكا هي القفص. علاش ديما يضعوا الديكور نتاع القفص قفص الزوجيه هكا هو ان شاء الله، من حسن بالرفاه والبنين، ومن حسن لي احسن يا ربي، وجيبوا وليدات معناها اجمل واحسن، به يعيشوا في خير وسلامه. دون لو غرونيي دو ما غرامير، في المخزن معناها نتاع هنا، معناها قفص اني داويته وانا رديته قفص الزوجيه توا تخلي للغرونيي وللمخزن ربي يصبرنا. لا نتاع غرامير لاباس سبا، تلقى فيه جوايه وحاجات باهين باهي. ما غرامير un grenier، عندها مخزن plein de toiles d'araignée، فيه معناها العناكب، mais dans les coffres de bois، في الكوفر دو بوا، معناها في القجورات. on y trouve des merveilles، de vieux jouets d'autrefois، معناها نلقاو جوي القديمة، حاجات تبهر، des merveilles، des dentelles، حاجات معناها فيها دونتيل، des corbeilles، قفف، des fourchettes، الفرشات étendées، des guitares، تلقى الجيتارة، des poupées، تلقى عرائس، des livres، تلقى كتب lourde de poussière، فيها الغبرة، رزينة بالغبرة.
un beau berceau, un terre, un, un TR et un très joli pantin كل pantin هكا اللي باللوح يلعبوا بيه un pantalon de satin معناها اللبسه تلقى اللبسه فيها زاده قديمه حتى البيرسو نتاعك انت وانت صغير تلقاه موجود كل هكا اللي الفراش الصغير هكا اللي تدرجح فيه وانت صغير un très joli pantin un pantalon de satin mais moi ce que je préfère لكن أنا ما أفضل c'est le rôle de mariée نحب دور العروس هنرجع للعروس avec ses fleurs d'oranger toute jaunie par le temps qu'elle était belle grand-mère quand elle avait 18 ans كلود كليمير معناها هنا كانوا يتحسر في صورة على الشباب متاعهم وقت اللي هما صغار وقت اللي رباو الأطفال وطلعوهم وقت اللي تزوجوا معناها يتحسر على الماضي هنا في الماضي كانوا صنفوا أنه يكون في الغرونيي في المخزن معناها لكن احنا نصنفوا الماضي أنه يكون تراث وأنه يكون امتداد للمستقبل وأنه يكون جذورنا القديمة وأن ناخذوا هنو حتى هو جبد معناها بعثك الطفل الشاب يجبد معناها من التراث القديم ومن الحاجات اللي مسمى قديمة ومزيانة قديمة ويستعملها في الحاضر إن شاء الله في المستقبل. La lettre de Paul. Cher papa, chère maman, c'est du chalet que je vous écris et cela me fait tout drôle de ne pas être ce soir avec vous à la maison. أنا مش شاليه يكلم فيهم معناها هو في السياحة في الشاليه في الكومباني وقال لهم راني ما نجمش معناها c'est drôle, حاجة باهية ياسر ce soir avec vous à la maison tout drôle معناها حاجة cela me fait tout drôle de ne pas être ce soir معناها حاجة باهية و même temps حاجة drôle حاجة معناها عجيبة أنه مش مستانس بها ليس متعود أنه يكون معناها في الشاليه هذاك وماهوش وليس بحذا والديه mon voyage en train s'est très bien passé الفواياج نتاعو السفرية نتاعو في القطار كانت ممتعة تعديت ممتعة معناها سالمة j'ai rapidement reconnu oncle Marcel بسرعة عرفت عمي مارسيل qui m'attendait sur le quai de la gare اللي استنى فيها على سكة على رصيف القطار dès que je suis descendue du train, Douba هبط من التران. Il m'a emmené boire un jus de fruits. هزني شربت عصير فاكهة car j'avais très soif. لأني كنت عطشان كثيرا. Puis nous sommes montés dans sa voiture pour aller à Montserrat. Montserrat. تحفونا ياسر البلاصة. به هذا le 16 mai 1999. هنا أول ما بديت نعمل في لوحات الرسم متاعي وكنت بنتي عمرها 2 سنين. الكبيرة 2 سنين. Tante Catherine, son fils Ludovic et la petite Yvette m'ont très gentiment reçu. استقبلوني بالباهي عماتي وأطفالهم tout m'ont embrassé et nous معناها قبلوني nous sommes aussitôt mis à table وقعدنا تحلقنا حول المائدة. En mon honneur, on a préparé un bon repas avec لوصولي أنا معناها بفرحوا بيا حضروا لي معناها عشاء au dessert فيه ديسير فطور فيه ديسير une grande tarte aux cerises وفيها خبز حلويات قطعة من الحلويات كبيرة فيها السيريز الحمر كيما الفريز. Nous l'avons entièrement mangé كليناها الكل. Il faut avouer que le voyage m'a donné de l'appétit. يلزمني نعترف اللي السفر عطاني معناها قابلية للأكل. Je suis content et je crois أنا فرحان وأعتقد que je vais passer de bonnes vacances. اللي أنا باش نعدي عطلة سعيدة. Déjà
pour demain وبالطبيعة الغدوة nous avons projeté معناها خططنا الغدوة une promenade en montagne فسحة في الجبال mais sois tranquille maman لكن ابقى هادئة أمي je serai prudent سأكون حذر لأن الفسحة في الجبال خطرة يا عبد الرحمن زاد يلزمك تتعلم كيفاش تصعد الجبل معناها وتتركز على الحجرة الصلبة واللي هكا مطروحة وفي النزول كذلك النزول معناها تهبط بنفس الطريقة توخر التالي وتحط ساق على الحجرة معناها المبسوطة والحجرة الأخرى وتبدأ تهبط بالطريقة معناها حذرة جدا حتى لا تسقط على الصخور لأنه بعد علينا البلاد المونتاني الجبل معناها عالي احنا تدربنا على الحكاية هذه وكنا نطلعوا نتجراو ونهبطوا نتجراو لما يلزمك تعرف وين تحط ساقك معناها يلزمك تكون حذر معناها الاحتياط واجب يلزمك متمكن من الصخرة أنها تكون صلبة وتكون مسطحة وتكونسونتر معناها تركز ياسر على الصخر وتبدأ تعمل هك معناها وتوخر التالي مش تقدم للقدام تقدم القدام تيح انت بكلك القدام معناها بدنك التالي وسقيك القدام فهمت حتى كي الله لا يقدر تطيح هكا فهمت ما تطيحش هكا تقعد معناها تعمل معناها الدور القدام فهمتش je suis contre et je crois que je vais non, vacances déjà non j'espère que prudent j'espère que vous ne vous ennuyez pas trop de mon absence et نتمنى أنكم ما تقلقوش من وقت اللي أنا غايب et que vous m'écrivez bientôt وتكتبوا لي قريبا tout le monde me charge de vous envoyer ses amitiés كل الناس الكل تقول لي بلغ لهم الصديقة متاعنا je vous quitte نخليكم توا en vous embrassant bien fort وقبلكم كثيرا به هذا كتب لهم رسالة je cherche dans le dictionnaire le sens du mot que je ne comprends pas je réponds aux questions qui a écrit la lettre à qui quand ou d'où لازمك تكتب المكان في اللاتر وتكتب التاريخ وتكتب أكي لشكون وبعد تبدأ تدخل معناها في المقدمة وبعد جوهر الموضوع وبعد الخاتمة وبعد تصحح معناها أنت شكون به l'auteur de la lettre dit à sa maman qu'il va être prudent pourquoi imagine les autres projets de vacances de Paul à la montagne تخيل معناها les projets متاعو et je m'entraîne à la lecture rapide la classe dans l'ordre et le plus rapidement possible le dessin illustrant les informations données par Paul dans cette lettre lis la phrase se rapportant à chaque image j'écris et je retiens le mot utile mais لكن pourtant رغم ذلك cependant ورغم ذلك زاد في نفس المعنى به أنا هنا في التران وغادي في الغبا وقتها يتفسح فما في الصور الكل به grammaire j'apprends à utiliser le complément de temps avant de se coucher قبل ما ينام Paul écrit une lettre à ses parents son papa et sa maman liront cette lettre 2 jours après بعد ما توصل بيومين يقراوها son papa et sa maman la lettre ils répondront le lendemain à son courrier يرجعوا منين تغدوها في البوسطة في البوست في البوست يصبوا الرسالة وتوصل بعد نهارين بول écrit une lettre à ses parents يكتب رسالة لوالديه quand متى avant de se coucher قبل أن ينام papa et maman liront cette lettre quand متى 2 jours après يومين بعد ils répondront à la lettre de leur fils quand متى le lendemain le mot et groupe de mots en gras
répondre à la question. يجاوب للكستيون. المو اللي غامق هذاك يجاوب للكستيون. Il apporte des renseignements sur le moment où se déroulent les événements. Ce sont des compléments de temps. هنا المتممات معناها للزمان باش يوضح لك بالضبط وقتاش. comme le complément du lieu مثل المكمل للمكان. les compléments de temps peuvent être déplacés. نجموا نحولوهم et parfois même supprimés ونجموا نحيوهم. ce sont des compléments non essentiels ماهمش مهمين ياسر. avant de se coucher. هانو من الأول بداها avant de se coucher. وقتاش بالضبط المكمل هنا. Paul écrit une lettre à ses parents. هانو Paul écrit une lettre à ses parents avant de se coucher. Quand? Avant de se coucher. كي تقول quand وتجاوب هيك يتسمى الكومبليمون du lieu ولا الكومبليمون du temps. فهمتش؟ Paul écrit une lettre à ses parents. تنجم تستغنى عليها زادا ما تقولهاش جملة. Conjugaison. J'apprends à conjuguer le verbe dire, lire et écrire au passé composé et au futur. Hier après-midi, أمس بعد الزوال, Arnold a lu une lettre apportée par le facteur. قرأ رسالة جاية من عند الرجل البريد. C'est sa cousine Céline, معناها بنت عمه سيلين qui lui a écrit du Canada. بنت عمه ولا بنت خاله كتبت له من الكندا. هذا كيما قلت خالك انت يوسف عنو يكتب لك زاد من كندا. مع الكمبيوتر احنا توليت طريقه متحضره ياسر على الانترنت على سكايب على الكمبيوتر يكتب لك يبعث لك معناها على الفيسبوك يبعث لك سبل التواصل الحديثه يبعث لك الرساله هذيك. Elle lui dit dans sa lettre j'ai vu les célèbres chutes de Niagara. قالت له ولا ما راني لقيت شفت معناها السليبر المشهورة معناها الشلالات المشهورة متاع نياجارا. dis à tes parents que je m'amuse bien ici et écris-moi vite. قل للوالديك اللي انا نستمتع ياسر وعاود اكتب لي بسرعه. Demain Arnold écrira à sa cousine et lui dira qu'il est impatient de la revoir. Céline ne lira cette lettre que dans quelques jours. شلالات نياجارا في الكندا. Dans ce texte, on utilise les verbes dire, lire et écrire. Ces verbes se conjuguent ainsi. Dire, j'ai dit, à la fin t'es dit. Tu as dit, l'AS ou baté. Il a dit, l'A sans S. Nous avons dit, vous avez dit, ils ou elles ont dit. Écrire au passé composé écrire j'ai écrit AI ou écrit à la fin T. Tu as écrit AS ou écrit à la fin T كما العادة على الكل. Il ou elle a écrit كهو. Nous avons écrit, vous avez écrit, ils ou elles ont écrit. Lire, j'ai lu, j'ai بالAI ou lu U كهو. Tu as lu AS ou LU في الآخر. Elle ou il ou elle a lu, A ou elle eu. Nous avons lu, vous avez lu, ils ou elles ont lu. B. Dire je au futur, في المستقبل. V. Je dirai à la fin AI. Tu diras à la fin AS. Il ou elle dira à la fin A. Nous dirons, vous direz, ils diront. Il ou elle diront. Écrire au futur, في المستقبل. J'écrirai AI. Tu écriras AS. Il ou elle écrira A. Nous écrirons ONS. Vous écrirez EZ. Il ou elle écriront ONT. Lire. Je lirai AI. Tu liras AS. Il, elle lira. Nous lirons. Vous lirez. Ils liront. B. À l'impératif. Dire. دي disons جيت معناها في صيغة الأمر يبدأ يأمر فيك. دي شفت ما يتحطوش الكل ما يتحطوا كان الأولانيين جو تو إل ثلاثة كهو. به
من صيغة تو تتحط تو وتتحط نو وتتحط إيل دي معناها تخاطب تو فو وتتحط فو دي ماني قريتها لك المرة اللي فاتت ديزون ديت به معناها صيغة المخاطبة لل تو و فو فهمتش تو و فو به écrit écrivant écrivez écrivant écrivez ou non زادا لي lisant lisez معناها كي نتحدث على صيغة الأمر فما تو وفما نو وفما فو هيك صيغة الأمر أكاهو فماش حاجة أخرى تتنحى كالإيل والآل وكل يتنحى به très cher grand-père معناها كي تجي باش تقول مثلا écrire اكتب تقول للمفرد الكل هذوك الثلاثة المفرد جو و تو و إيل تقول له écrit الكل écrit كي تجي تحكي على الجمع هنا تحكي على صيغة نو écrivant معناها تحث الجماعة بجنبك تقول له أي écrivant اليزي écrivant مع بعضنا ولا écrivez إذا كان أنت مش معاهم تقول له écrivez vous أنت فهمت La lettre de Daniel, Toulouse, هنا من Toulouse, le 15 avril 2003. Très cher grand-père, merci. Tout d'abord, هنا وقت اللي دخلت مي للمكتب. هذا أول كتاب المي وقت اللي تطبع وتنسخ وتكتب أول كتاب كان المي حتى أنت شريته لك زاد قبل وأنت عمرك 4 سنين ومي دخلت 5 سنين شريت لك زاد الزوز باش بديتوا تقراو قبل بعام معناها به très cher grand-père merci tout d'abord شكرا يا جدي الحبيب tout d'abord في أول الأمر pour le piano que tu m'as offert. Merci le piano اللي معناها آلة البيانو اللي هديتها لي au début في أول الأمر j'ai commencé à apprendre petit à petit بديت نتعلم بشوية à jouer de ce merveilleux instrument في هالآلة باش نعزف على الآلة هذه معناها تحفونا ياسر je serai surpris quand tu m'entendras jouer un morceau de musique lors de ta prochaine visite, que j'espère très proche. Tu seras surpris quand tu m'entendras. معناها تو تنبهر وقت اللي تسمعني أنا نعزف un morceau قطعة من الموسيقى de musique lors de ta prochaine في زيارتك visite البروشين المستقبلية القادمة que j'espère très proche اللي نتمناها تكون قريبة très proche. Ces jours-ci, ce qui m'étonne, هالأيام الحاجة اللي جاتني غريبة, c'est que chez nous, à la maison, احنا في البيت, on n'a pas encore parlé de vacances. ما حكيناش لم نحكي على العطلة. Mes copains, eux, se préparent. أصدقائي يجهزوا في رواحهم tout à partir باش يسافروا. Claudine a dit qu'elle va en Italie. Claudine قالت له باش نسافر لإيطالي. Stéphane s'en va en Angleterre. Stéphane ستسافر لإنجلترا و à la campagne ولا في للريف. Il n'y a que moi فما سوى أنا qui ne sait pas encore où aller et c'est très embêtant. أنا كهو ما نعرفش وين نمشي وهذا أمر ما يعجبنيش. Parce qu'une des choses que j'aime le plus dans les vacances, c'est d'en parler aux copains. والحاجة اللي نحبها في هذا الأمر هو أني نسافر ونخاطب نتعرف على أصدقاء جدد ونخاطب الأصدقاء نتحاور مع الأصدقاء به faire des bricolages faire du petit travaux
ou de petits réparations bricolage معناها يصلح ويكون ويعمل حاجات هذيك معناها ويصنع حاجات هذيك به pour passer le temps باش نقضي الوقت j'ai fait un peu de bricolage قعدت معناها نعمل نصنع خزانة نصنع حاجة je m'occupe à faire des dessins ولا نرسم كيفي أنا j'ai même essayé de peindre le portrait d'une copine حبيت نرسم البورتري متاع صديقتي elle a beaucoup ri ضحكت كثيرا quand je lui ai montré mon tableau وقت اللي وريتها التابلو متاعي je te dis maintenant أقول لك الآن au revoir papi إلى اللقاء papi سلام en te priant ou أرجوك d'intervenir pour que papa et maman se décident enfin à parler de nos vacances لأجل أنه أرجوك يا جدي معناها أنك تحاول تقول تنصح أبي وأمي أنهم يوليوا يحكيوا يصبحوا يحكيوا على الفاكانس على العطلة حتى نسافروا ونترفهوا زاد احنا دانيال prie son grand-père d'intervenir il lui demande avec insistance il insiste معناها بكل قوة يكرر في الطلب de parler à ses parents grosse bise قبلة كبيرة ton petit-fils دانيال ابنك الصغير دانيال به أو قريب Je cherche dans le dictionnaire le sens du mot que je ne comprends pas. Je réponds aux questions. De quoi parle d'abord Daniel dans sa lettre? Que dit-il à ce sujet? Pourquoi Daniel est-il à son grand-père. Pourquoi Daniel est-il embêté? Que fait-il pour passer le temps? Que demande-t-il à son grand-père? Imagine ce que fera le grand-père après avoir lu la lettre de son petit-fils. يهز التليفون ويكلموا يكلموا الأولياء هذوكم أبوه وأمه باش je m'entraîne à la lecture rapide. Trouve et lis le plus rapidement possible dans la lettre de Daniel les passages correspondant à ses dessins. J'écris et je retiens les mots utiles. Premièrement, أولا, deuxièmement, ثانيا. Orthographe. J'apprends à accorder l'adjectif avec le nom. Pour faire une bonne surprise à ses amis باش نعملوا مفاجأة طيبة للأصدقاء Trot se déguise en polichinelle تنكر لهم في polichinelle sa gentille petite cousine بوليسينيل أما هي تتكتب بوليشينيل به sa gentille petite cousine معناها بنت عمو الجونتي ولا بنت خالو l'aide à mettre son costume jaune تحاول تلبسوا الكوستيوم نتاعو جون اي بلو وازرق avec de gros boutons بالبوطون كبار معناها قفل كبار روج احمر تروت enfile البس ensuite فيما بعد سي بيل بوتين البس البوتين اللي بوت الصغار نتاعو نوف جدد et se coiffe d'un curieux chapeau en forme de cloche. D'un curieux معناها لبس chapeau en forme de cloche. هكاك الطويل. Certains adjectifs changent de forme en passant du masculin au féminin. Exemple, singulier, beau, belle, تولي. Neuf, تولي neuve. singulier معناها بالنسبة للفيمينا والماسكولين الماسكولين من الأول بو تولي بيل فيمينا ونوف vieux vieille pluriel بو في الجمع بو في المذكر في الجمع المؤنث بيل على فا اس neuf
à la fin S. تولي neuve à la fin ES. Vieux à la fin X. حتى في le singulier vieux X. B. تولي vieille ES. B. D'autres adjectifs doublent la consonne finale en passant du masculin au féminin. Exemple, singulier bon, تولي bonne, 2NE, match bon, ON كهو. Gentil, تولي gentille, gros, grosse, في المؤنث. تو في البلوريال البون تولي على فان اس، وفي البلوريال مؤنث بون على فان او اس. جونتي على فان اس تولي جونتي بالدو زل، ما عادش ال و اس كهو. جونتي دو زل او اس. غروس بالاس كهو تولي غروس دو اس او اس. فهمتش؟ ب La lettre de Monsieur Crêpe, le 29 avril 2015. Chère Madame, confiture. الكريب اللي ناكلوها كي نحشيوها بالشوكولا ولا بالمعجون، هنا تبعت للكونفيتور، للمعجون معناها للمربى. به une crêpe, c'est une pâtisserie ronde et fine, ronde مدورة وفينو en base de farine، نعملوها بالفارينة، لي بالحليب وأوف بالعظم، كريب au chocolat au sucre au fromage، ولا بالكونفيتور اللي هي شير مدام كونفيتور بالمربى. المربى اللي هو نعملوا سكر وفاكهة، نطيبوه بالقليل من الماء وسكر وخلطوه حتى يطيب ويولي مربى، كما المعجون ولا المشمش ولا أي فاكهة معناها، كيما زاد البرتقال ولا أي فاكهة معناها. Je vous écris cette lettre pour vous permettre de mieux me connaître. نكتب لك هالرسالة هذه باش نسمح لك أنك تعرفني أكثر. Je vais vous raconter ma naissance. نحكي لك على مولدي. Ce jour-là في ذاك اليوم ma mère a pris 500 grammes de farine. خذت وهي تثبت في يوم المولد متاعها، هي فايقة هي كبيرة ولازم حكيت لها أمها. باهي ma mère a pris 500 grammes، خذت 500 غرام من الفارينة، الدقيق الأبيض هذاك. 4 œufs، 4 بيضات، 2 cuillères d'huile، ملعقتين من الزيت، 2 pincées de sel، هكا طريف من القليل من الملح، زوز. 1 litre de lait، 1 litre de lait. ب 500 grammes، نصف كيلو معناها. Elle a versé la farine dans un grand bol، صبت الدقيق في وعاء كبير. Elle a creusé un puits، معناها في الدقيق هذاك حفرت القليل. Puis elle a cassé les 4 œufs، وكسرت البيض في وسطه حتى لا يقعد في نفس المكان. ajouter l'huile et les 2 pincées de sel، زادت الزيت والسل والملح. به elle a délaté le lait، وصبت الحليب lentement، بشوية بشوية، jusqu'à obtenir une pâte lisse qu'elle a، حتى تحصلت وبدأت تعجب بشوية بشوية بالقليل قليل حتى تحصلت على معناها على عجينة رطبة ليس qu'elle a laissé reposer، خليتها ترتاح شوية dans la cuisine في المطبخ. Au bout d'une heure، في ساعة، elle a versé la pâte dans le four، le fond d'un poêle، حطت البات هذيك في وعاء الطنجرة نسميوها طاجين. لا étalée avec amour، طرحتها بكل حب. Et l'a laissé cuire، وخليتها تطيب. C'est à ce moment que j'ai commencé à ouvrir les yeux، في ذاك الوقت بديت نفتح في عيني، et que j'ai vu son sourire، وشفت الابتسامة نتاعها. Elle riait fort، تضحك، elle m'a fait sauter en air، فجعتني. Après un moment، je commençais فيما بعد je commençais à avoir chaud، بديت نسخن شوية، et معناها تجيني الحرارة. Et juste à temps، في الوقت avant qu'il ne soit trop tard، قبل ما يفوت الوقت، elle m'a déposé dans une assiette. Elle m'a
déposé dans une assiette. حطتني في l'assiette. في الصحفة في الوعاء. C'est de là que je vous écris. Vite, venez me rejoindre. Je vous attends. يجيو بحذايا. نستنى فيكم. هنا الصيغه معناها نتاع الكونفيتور والكريب هنا الصيغه ردتها كيما الانسان. اما احنا الانسان اللطف ما يتحطش في الطاجين ولا يمشي في الحراره خاطر يتحرق يا عبد الرحمن يتحرق. لكن الصيغه هنا ايش يقول لك الصيغه هنا معناها قربت لي فاكونس والتلامذه بداو معناها الربيع جاء وبداو يحضروا على لي فاكونس نتاع ديتي. شنو يعملوا هما معناها كانوا عايشين في بلاد الثلوج والبرد. يحكي لك هنا انه معناها كيما الكريب تكون بيضه كي تتحط على الطاجين تسمار شويه معناها سخنها بالحراره. هما كيفاش يسافروا للبلدان الحاره ولا تجي معناها الشمس يمشيوا للبحر معناها يعملوا برونزاج هكا تحت أشعة الشمس ويوليوا لونهم بني شوية لون أسمر مزيان جميل جدا وبغيان معناها ويلمع ذهبي. هيك علاش يمثلوها من كيما الكريب بالكونفيتور لذيذة جدا مسيو كريب. لكن احنا ما نمسوش ايدينا لا نضع يدينا في النار لان عبيد وعندنا حواس وعندنا الجلد نتاعنا تتاذى ومعناها ما نحطوش ايدينا في النار. باهي je cherche dans le dictionnaire le sens des mots que je ne comprends pas. Je réponds aux questions. D'où monsieur Crêpe écrit-il? À qui s'adresse-t-il? Que raconte-t-il d'abord? Que demande-t-il ensuite? Quand monsieur Crêpe a-t-il commencé à ouvrir les yeux? Comment appelle-t-il la dame qu'il est en train de faire cette pâtisserie? Pourquoi? En quoi cette lettre est-il amusante? Je m'entraîne à la lecture rapide. Trouve le plus rapidement possible dans cette lettre la liste des ingrédients nécessaires à la préparation de la crêpe. J'écris et je retiens le mot utile jusqu'à hatta au bout de إلى أن. La peinture, la sculpture. مازال ورقتينك اهو. Et le théâtre de marionnettes. La peinture dessine sur du papier. نرسموا البنتور الرسم نرسموا على البابيي على الورق avec des crayons بالقلم de couleur بالأقلام الملونة و avec des pinceaux ولا بالفرشاة. Il peut peindre à l'aquarelle. نرسموا بالألوان المائية sur des papiers plus épais على أوراق خشنة أكثر. la peinture à l'huile ولا نرسموا بالألوان الزيتية demande de supports plus lourds. تستحق معناها محمول أو حامل أكثر معناها أكثر رزين معناها اللي هي التوال معناها قطعة من القماش وفيها كادر لوح هيك على تجي أرزن. بانو دو بوا لوح توال ou simplement les murs ولا تنجم ترسم مباشرة على الحيط. Le peintre الرسام peut utiliser quelques techniques nouvelles. ينجم يستعمل تقنيات جديدة comme le collage كيما اللصق. Le tag consiste à peindre directement sur les murs au moyen de pompe de peinture industrielle. معناها هنا يستعمل البومب كلي الفشفشه هكا وبانتور اندستريال ويرسم بها. La sculpture هنا النحت. La sculpture utilise استعمل un ciseau ou un maillette. تستعمل معناها مقص ولا تستعمل المطرقة وكل الآلة الحادة شوية باش تعمل تنحت الصخر ولا تنحت الرخام. Pour s'attaquer à la pierre ou au marbre للصخر pierre ولا الماربر الرخام. Il affine
petit à petit la forme désirée معناها يردها الشكل فينو أكثر بشوية بشوية pour tailler des animaux et des corps humains باش تبري معناها des animaux أشكال حيوانات ولا أجساد إنسان ولا تحف. La sculpture peut également obtenir des formes par modelage ولا نجمو كما قلت لك بالصلصال ولا بالطبع احنا نسميوها خليط من الماء والتراب هذيك معناها باش نكونوا بها كما قلت التحفة. Pour fabriquer des moules généralement en plâtre ولا مش جبس باش تستعمل البلاتر جبس الابيض هذاك تستعمل القالب وتنجمك القالب هذاك تردو تحفة. Il coule dans ces moules un métal en fusion en général de bronze. نستعملوا القوالب en général في عموما من البرونز نوعية من الحديد معناها ولا من النحاس تستعملها القالب هذيك باش وتملى فيها مثلا السيراميك ولا كما قلت السيراميك اللي هي جايه من الطبعة معناها ولا البات هذيك فهمتش مع الماء. به لو تhéâtre de marionnettes مسرح الدمى. Le monteur de marionnettes utilise le monteur de marionnettes معناه مكون الماريونيت واللي هو اللي صنع الماريونيت utilise des figurines de bois يستعمل كل عرائس من اللوح de carton ولا من البابيي من الكرتونة ودو بابيي ماشي ولا من الأوراق اللي مكمشة هكا ومعناها ماشي مش في الإنسان مش تمضخها في الإنسان في اللسان لكن تعملها بالماء وتشيحها وتولي ماريونيت كما أوراق الجرايد معناها تعملها على شكل ماريونيت تردها كيلبات هكا حسيلو. Le papier mâché est obtenu à partir de vieux journaux من الجرائد القديمة نجمو نجيبوه dans une pâte à papier في تولي في معناها عجينة من الأوراق à base de farine. ما عملناها وقتها مشينا لدار شباب في سويق سي عبد الرحمن تتذكر في باب الجبلي وقتها مشينا عملنا الاشكال هذيك بالبابي ماشي دو فارين ودو كول تحط فيها الفارينه ولا الكول باش تلصق كي دورسيس كونتيل سيش وقت اللي تشيح تيبس. Le monteur de marionnettes se place derrière une toile يجي ورا القماش التوال القطعه هذيك باش ما يضرس. Ces personnages qui sont tantôt suspendus à des fils tantôt manœuvrés à la main معناها تعملهم معلقين بالخيوط ويبداو يتكلموا هيكم هما اللي كونوا المسرح. En France la marionnette la plus célèbre est Guignol. شفت عن يظهروا كانوا هما لا وفما المسرح الدمى زادت نجم ما تستعملش الخيوط تعمل بالاصابع هذا الراس وهذا من اليدين والساقين ملوط ما تظهرش ساقين خاطر تبدا لابسه ملبوسه هكا كجوب ولا كل البنطلون ويبدا يتكلم هكا الفوق راسه فوق ويقول لا مساء الخير والاخر صباح الخير يبدا يقول له هيك وتخيطك اللباس هذاك محلاه جميل جدا. كنت مغرومه بخياطه معناها اللباس الماريونيت نحبهم. Formule pour commencer une lettre à des amis, chère Cyrine, mon cher Sami. Passe le bonjour à Cyrine, ya Abdelrahman, مسلم عليك صديقتك سيرين. Et des parents, ma chère maman, mon cher papa, chers parents. On écrit une lettre. اكتب كنت تحب رسالة لصديقتك سيرين ونجيك أنا رجل البريد أنا نوصلها لها. به
واحكي لها على الحاجات الجديدة اللي جرات لك. أنا أصدقائك جدد annoncer un événement une naissance la réussite un examen. تنجم تعلمها تعلم معناها بنيسانس مولود جديد، ولا نجاح في الإكزامان. أنت مدام صديقتك في المدرسة تحكي لها على أصدقائك وعلى نجاحك في المدرسة، وتحكي لها على المدرسة قداش مزيانة، وعلى المكان وعلى الدات والوقت وقتاش، معناها أنا اليوم وأنا نهار وأنا سنة، والمكان اسم المدرسة، ومعناها وتحكي لها كيفاش مع أصدقائك معناها تعاملت، وكيفاش قريت، وكيفاش نجحت، والمدرس متاعك باهي وكل شيء، وتسلم عليها. donner des informations la vie de tous les jours. أعطي معناها أعطي المعلومات على حياة كل يوم. للوزير معناها الرحلات والترفيه متاعها. je t'écris pour j'ai le plaisir de، هذه الكلمات اللي تكتبها. je t'écris pour من الأول، وبعد j'ai le plaisir باش تزيد تحكي. أنا عندي المتعة أني نزيد نحكي لك. je vous informe نعلمك. je t'informe نقول لك باهي. donner des nouvelles هنا donner des informations، تحط الكلمات هذيك donner des nouvelles تجيب أخبار جديدة. la santé par exemple على الصحة. je vais bien لاباس. je suis en bonne santé. tout va bien ديما لاباس. demander quelque chose تطلب حاجة منها. je t'écris pour te demander de، نكتب لك باش نطلب منك. accepterais-tu de، هل تقبل de voudrais-tu، هل تريد، معناها أن تعطيني أو تمنحني. remercier توا تشكر pour un service rendu، تشكر في رسالة على حاجة عملها لك. merci 1000 fois pour، شكرا لك 1000 مرة لأجل أنك مثلا. je te remercie pour، أنا نشكرك لأجل. invite باش هنا باش تستدعى، شنو تقول à une fête الحفلة à venir chez toi، ولا باش يجي بحذاك. je t'invite de ce dimanche نستدعاك هذا الأحد لي. je t'invite samedi نستدعاك samedi prochain pour لأجل. pourrais-tu venir، هل تقدر أن تأتي. répondre باش تجاوب à une lettre الرسالة، à un télégramme الرسالة السريعة. on répond à je، تقول له on répond أنا نجاوب à، وتبدأ تقرأ je. c'est avec plaisir que je réponds مثلا بتجيبي خاطر معناها نقول لك. souhaiter تتمنى. une bonne année معناها عام سعيد. un heureux anniversaire عيد ميلاد سعيد. une réussite نجاح. je te souhaite تقول له. formule pour terminer une lettre، هذه الفورم نتاع باش تنهي رسالة. à des amis à bientôt au revoir تقول لهم إذا كان أصدقاء. à des parents je vous embrasse très fort. الأصدقاء لبوك وامك تقول له نحب أقبلكم كثيرا. grosse bise نعطيكم قبلة كبيرة. بيزو بيزو. هنا trouve le plus de mots possible en rapport avec la correspondance. هنا قالك trouve les mots en rapport avec la correspondance. فك المراسلة لقاو معناها كلمات في علاقة مع المراسلة والرسائل. mais pourquoi ce garçon rit-il؟ لما يضحك هذا الطفل؟ si tu n'as pas trouvé، إذا كان ما لقيتش، mais en ordre ces mots pour savoir pourquoi ce garçon rit. حط نظم الكلمات وتعرف لما هو يضحك. a c'est clown l'envers le mi chaussure a معناها هنا بالعكس والشوسور حطهم بالعكس يفهمت به. associer chacun des loisirs suivants à l'image qui convient. regarder un film
تابع ان فيلم. écouter un disque، تسمع ديسك معناها. chanter une chanson، تغني أغنية. aller au théâtre، تذهب إلى المسرح. lire un livre، طالع كتاب. faire un voyage en voiture، تسافر في سيارة. jouer de la guitare، تعزف على الجيتار. aller à une fête، تمشي للحفلة ولا عرس ولا أي حاجة. Mais le nombre pensé. Le nombre pensé. Voici un jeu qui te permettra d'étonner tes camarades. هذه لعبة تخلي أصدقائك ينبهروا بك. En leur montrant وانت توريهم que tu peux deviner اللي انت تنجم تطلع comme par magie مثل السحر un nombre pensé. العدد تفكر فيه. A B C D E. مفوق 2 30 11 3 6 26 23 19 7 22 15 18 10 14 27. في البي تلقى من الأول معناها في بي 2 1 بي 30 27 بي 11 13 بي 3 23 بي 6 15 بي 26 5 بي 23 7 اكسترا. تو مش باش نقول لك عليهم الكل، عاد انت تقراهم. Observe les grilles ci-dessous. Lis les lettres de la première colonne et les nombres de la deuxième ligne. Compte le nombre de lignes et le nombre de colonnes. Demande à un ami de penser à un nombre compris entre 1 et 30. Puis présente-lui la grille et demande-lui de t'indiquer là où les lettres correspondant aux lignes où se trouve ce nombre. Sans hésiter, donne ta réponse. Le nombre pensé est égal à la somme des nombres en tête des lignes désignées. Quel esprit! Quel esprit! Ah non. يعلمك كيفاش حساب الذهني. calcul mental. وربي نجح الكل وربي يبارك للكل وان شاء الله ديما ذكيين وناجحين هما الاولانيين. الباج هنا وصلنا لها الباج 116 والموديول مازلنا ما قريناهوش. موديول 8 احنا قرينا توا موديول 7. بقى موديول واحد اللي هو لي فاكانس عاد يجي وكل شيء. ربي نجح الكل.